السلام علیکم سنگتاں، چے حالاں؟ بڑدوری گیں، ٹھیک ہیں، طبیعت سٹ ہیں۔ تھر تو شے خدمت نیاما حاضر بیتا مختا کھے سڑدار ڈھبر ڈھوبر۔ مختا ما کھے گالواراں، ما سڑدار ڈھبر ڈھوبر گالواراں۔ چے واسطہ کہ نی الیکشن نزیبی ہوکاں اور بیتگاں، تے سڑدار صاحب شے سامنا حاضر بیتا۔ تے کئی دوست منا امید ہیں کہ ایر گشاں کہ سردار صاحب کئی عرصہ بیتگاں تو گار ہے۔ نی ترا لج نوی تو نی آتکو ظاہر بیتگے۔ لیکن ما سردارے آں، مزیں آدمی آں، ما لج آ شمشتگاں۔ لج ہے تو منا پل پتہ دنی لج کہ تو چے چیزے ہے۔ تے تی ادا شاں ما ہوے سوچ کتو، ہوے مطابقا من گوشتا کیوں نہ وتی قوما مخاطب باں، الیکشن بیوخیں، کیا منا ووٹ ملی، نہ ملی، ما سیٹے ہراں، جیتاں، تے ہراں ما چے مفاداں دیاں، جیتاں ما چے نقصاناں دیاں، چے مفاد، چے نقصان۔ تے سنگتاں کمیں زکام استیں، محسوس نہ مکنے۔ امید ہے منی گالوار ءَ سر چے کل کفگیں کہ واقعی سردار صاحب ءَ زکام ہے۔ تے سنگتاں نی مختا مئی ٹاپک چی ہے؟ ٹاپک ایش ہے کہ من گوشتا وتی قوم واسطہ یا ایرگیں آفرے بیاراں، ایرگیں آفرے بیاراں، آں زندگی ءَ یاد کن سردار صاحب ءَ۔ تے وتی ادا شاں ماریا آفرے داتا۔ شاٹن شرانواں کنے۔ منا کوتاہی مئی بازاں۔ من شر چے معذرت کناں۔ من شر چے ریکویسٹ کنگا۔ من شر ملتا نویسگا۔ 10 سال، 15 سال بیگے قریباً من شر ملتا نیا۔ ما سردار صاحب شر چے معذرت کن۔ چے واسطہ کہ نی الیکشن نزی بیتگا، منا تو ٹھگی کنگی گے۔ نی کہ ما الیکشن جیتا، من شر شامن گندے دیشی نا۔ تے گڈی گالوار ایش ہے، تے سنگتاں شا دعا کنے۔ من جیتاں۔ ادیں کہ من جیتاں نا، شر ما آرگیں آرگیں مفاداں دیاں کہ شا یاد کنے۔ آں چے مفاداں؟ آں مفاد ایشاں، لیکن ہاں، یہ چیزے من شا ڈساں۔ چیدکاں پیشا کہ من نخرا کتگاں، من جیتتا، آں جیت ءِ وجہ چیا؟ منا سادہ ایں جیانا سپورٹ کتا۔ اے دے من 100 فیصد سیگاں، لیکن نوجوان گروپ تے اج کل سردار صاحب منی دنا، لیکن کوئی بات نہیں۔ تے لیکن ہوے سادگی نیاما ما مثالیں شر چے فائدہ زڑتا۔ ما منگاں۔ تے لیکن نی مئی کوتاہی نوی، شا ٹینشن مکنے۔ اے صرف الیکشن ءِ جیتگ دیر ہے۔ نی کہ ما الیکشن جیتتا، فٹا فٹ سے کاراں کنگاں۔ آ کار چیاں؟ منا پتہ ہیں سنگتاں۔ شا کستے نا، شر قلم ءِ پتہ نے قلم چے چیزے۔ جیتگا گونی کا شار ما یکو یکو تفر گراں دیاں۔ واہ بھائی واہ، کیا بات۔ کوشش کناں، جتنا می کوشش بی بلاں شے مستقبل مجوڑی۔ ما شر آرگیں آرگیں آفراں دیاں۔ شا بلاں وے سادگی نیاما بے۔ اگر شار ما قلما دستا دیاں، تو شا بانگی سکولاں ریں داخل بے، تی چکاں داخل کنے، شے نیاما شعور پیدا بی۔ شا گڑا تھوڑی سردار صاحبا ووٹ دے، لیکن شار ما اے ترقی لیول چکاراں۔ شا ٹینشن مکنے۔ اور ہر ہر بندہ ما یکو بز گراں دیاں، آند گو تفراں فجیا۔ شا منا ووٹا دے۔ تھی شر چے آفرے دیاں؟ تھی آفر شر ایش ہے کہ کئی منا پتہ ہیں شار علاقہ گالوار ایش ہیں بجلی ت نے، شا ورزش والے مشیناں چے محروم ہیں۔ ورزش ءِ مشین ءِ ما چے ترکیب شے واسطہ سوچتک۔ اولا اگر شے پکوئیں روڈے استے نا، آہیں بلڈوزرا گو ما پٹاں سٹاں، بلاں کوہ بنا مچ بی۔ آں کوہ کہ باں شا موٹر سائیکل یا گاڑی یا ایرگا، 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 ایرگا شر جمپ کاں، صاف ظاہر ہے۔ شر چی ءِ سہولت ملتگ رو؟ شر ورزش ءِ سہولت ملتگ رو۔ شر مشین ءِ ضرورت نوی۔ ما آں سرداراں۔ آں میں ما سردارے نیاں۔ نماشا شے مفاداں ندا۔ ہر ہر سنگتی ء، ہر ہر لوگ لوگی پھراں، تو گالوار اش، نسوارانی پیکٹاں بار کناں دیاں۔ واہ واہ، تاڑی ت بے، تاڑی آ جنے۔ چیک سردار صاحبا چکریں آفرے شے واسطہ زڑتو آڑتا۔ شا پریشان بیگئے ضرورت نہیں، لیکن صرف مئی جیتگ دیر ہیں۔ منا یا وقتے جیتا نے گندیں کہ سردار صاحب چوکاں۔ شا اولاد منا دیتا۔ اے نہ کہ شا منا اولاد نہیں تھا، شا منا اولاد دیتا۔ مئی چکریں کارکردگی تھا۔ لیکن کاش، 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 ہما وقت مئی دست نیائے، مئی گورا مزیں مزیں سہولت آتکگاں، لیکن سنگتاں من وتی قوم ء نہ داتتاں۔ منا ہما ارمان ء چہ یقین ء من نیک منا شے ہما ارمان گیر کئے۔ آگو ککڑ بوڑ ایر ء، مرواں آلواں وراں، صرف شے ٹینشن وجہ ء چہ۔ ورنہ ککڑ بوڑا اشتو آلواں کہ من ورگاں صرف عوام ء ٹینشن واسطہ۔ تے اگر منا ٹینشن مہ بیتیں، من وتی ککڑ بوڑ وارت۔ صاف ظاہر ہے، شارد کلک فگینک سردار صاحبا واقعی مزیں ٹینشنے بیتگیں۔ سنگتاں، سمجھدار واسطہ ہمے کچھ کافی ہے۔ مختے ویڈیو مچ شار چے اے ٹائما اجازت کنگا۔ مزید دیما سردار صاحب الیکشن متعلقہ مختا کمیں زکام ہے، منا جونی کا گو ہر جا یعنی پروٹوکول اگا نویتا۔ انشاءاللہ دیما ویڈیو کھے تے کمنٹ نے وا منا ڈسے کہ واقعی ہوے فن شار پسند ہے یا پسند نے۔ ما اے ٹائما شار چے چو کنگو شاگندے سلوٹ را داتو اجازت کنگا۔ اللہ حافظ۔